بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ ساریاں بھین بھراواں کی سلام دینے آں۔ بجاؤ، کیا کچھ حال ہے؟ ٹھیک ہو؟ خیری مہری ہو؟ اللہ پاک خیر کرے، جتھے جتھے بھی بیٹھے ہو، بالکل خیری تے مہری ہوو۔ اچھا جی، تساں تکیا ہوسی کہ انسان کدرے بیٹھیا ہوئے نا، خاص کری کے او دوست احباب جیڑے پینٹ شرٹ چ ولایت لے گئے سن، جلے ظاہر ہے کہ اپنے روزگار نے سلسلے چ کم کاج اتھے پھس گئے، بالکل اس طرح آخی سکنے ہو، کدرے کدرے وچ آونے وی رہے، لیکن انہاں کی جلے کوئی پرانا دوست احباب ملنا نا، اچھا، پھر بڑا مزہ انہاں کی آونا۔ گلاں او کرنے نا، آخنے گل سنو، او فلانا سن ہونا سی تے فلانے سن وچ او یاد ہے، اساں دیا بالنے ہونے ساں۔ بالکل جناب، کئی دفعہ او آخنے کہ یاد ہے، اساں فلانے پرانے مکاناں چ رہنے ہونے ساں، اس نے اتنے کمرے ہونے سن۔ اچھا، بڑا مزہ آونا پھر انہاں کی او یاداں تازہ کری کے۔ بالکل جناب، اج میں تساں نال، دو چار تصویراں مکی لبھیاں، میں کہ تساں نال میں بالکل ہی شیئر کری کناں اپنے دوستاں کی باں کہ اے چیزاں وی استعمال چ رہیاں۔ آؤ پھر تکنے آں۔ لو جی، بسم اللہ کراں۔ اے او گھڑا وے، جلے گھڑا کدرے ترٹی جان سی یا کوئی ایسا سلسلہ ہونا سی نا، کوئی تھوڑی بہتی لیکیج کرن لگی پیا، تے پھر اس گھڑے کی اندر رکھی کے اس نا ساؤنڈ سی جیڑا ٹیپے نا ساؤنڈ یا ریڈیو نا ساؤنڈ بنانے واسطے اے سپیکر ہے جیڑا اس گھڑے پر پٹھا مارنے ساں، اور پھر اس نا ساؤنڈ بڑا زبردست ہو جانا سی تے بڑے خوش ہونے ساں بھئی اے جناب من تکو اساں نا جدید طریقہ اساں کیتا کہ اساں اس گھڑے چ کتنی خوبصورت آواز آونی ہے پئی۔ حالانکہ او پرانا گھڑا ایویں وی تے سٹنا ہی ہونا سی، لیکن اے بالکل اپنے کول اتھے بیٹھکے چ خاص کری کے رکھی کے نا، تے اس نے پر ساؤنڈ جیڑا او بڑا خوبصورت جیا بنی جانا سی۔ کافی دوستاں کی یاد وی ہوسی کہ بھئی اے ساؤنڈ کس طرح بننا سی، جس طرح ہن ایکو ہے نا اس طرح بننا سی۔ تے اسے طریقے نال جناب اے الماری، کیا بات ہے جناب، اس نے وچ رسوئی نے سارے بھانڈے اس نے چ ہونے سن۔ تے بتیاں نے جیڑیاں، تکیا ہوسی تساں وی، او وی نال ہی اس طرح پئیاں۔ می اجے وی اے بتیاں بالکل پتہ لگنا، اے کلے نی گل ہے، تساں تکیاں ہوسن، اے بتیاں چ تیل پینا سی، نال بتی جیڑی سی او بنتی وی لبھی جانی سی، او پینی سی۔ تے اس کنے چ اچی تے نیویں وی اساں کری کنے ہونے ساں۔ اج اے بتیاں جیڑیاں ذرا جدید دور ہوئی گیا، بتی تے اجے وی آئی ہے۔ تے اے بالکل جناب اس نے چ بھانڈے او موجود ہن جیڑے مجوانا اگے رکھی نے ہونے سن۔ بالکل جناب، ویسے وی دھوئی کے رکھنے سن، لیکن مجوانا آلے بھانڈے جے سن نا جیڑے، او اتھے سانبھی سلکی کے رکھنے سن۔ ماشاءاللہ جی، اس وچ کوئی شک نہیں ہے۔ اے تساں کی دسنے آں دیا جیڑا ہونا سی۔ اچھا، اس دیے نی خوبی ہونی سی کہ اس کی تیلے نال بھری کے نا، تے اپر بتی اس نے لائی کے، تے اس کی اگ لائی چھوڑنے سن، تے اے جناب من پورے کمرے کی روشن کرنا سی۔ او علیحدہ گل ہے کہ اس نی لوئی نال یا اس نے دھوئیں نال نکاں، نک سن جیڑے خاص کر کے ناساں کالیاں سیاہ ہوئی جانیاں سن، سویرے اٹھی کے بندہ دھونا سی کہ یرا وی اے ساری کالک جیڑی ہے او اندر لگی جانی ہے پئی۔ بہرکیف اے پورے کمرے کی روشن کرنا سی۔ اس لے تے جتنے مرضی واٹ نا بلب لاؤ، بندہ آخنا پھر وی نہیرا ہی ہے، کوئی نہیں۔ لیکن اے کلا دیا سی جیڑا، اے بے شمار لوک اس دیے نی روشنی چ پڑھنے وی رہے ہن۔ اج او ماشاءاللہ بڑے بڑیاں عہدیاں پر پہنچے ہن اس دیے نی روشنی چ پڑھی کے۔ اس وچ کوئی شک نہیں ہے، اے دیا پورے گھرے کی روشن رکھنا سی۔ اور ماشاءاللہ اس وچ کوئی شک نہیں ہے، آخنے نا دیے نے تھلے روشنی کوئی نہیں، اس نے ہونی سے۔ ایویں کوئی ڈبہ چکی کے تے اس کی دیا بنائی کنے ہونے ساں، ڈھکن اپر لائی کے، تے اس ڈھکنے چ مہر کری کے، تے بتی وچ ٹنگی چھوڑی، تے اے بڑی خوبصورت قسم نی روشنی دینا سی۔ خیر، اللہ پاک خیر کرے۔ اسے طریقے نال تساں تکیا سی کہ اے، آ ہا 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 ہا، بچیاں کی یاد ہوسی، ایاں چوری نا، اے کن لائی کے نا، تکنے ساں بنکڑی کیڑی جگہ وے۔ اچھا، ٹیلی ویژن کدے کدے کسے کسے نے گھر ہونا سی، تے اے سامنے جیڑا ٹیلی ویژن ہے، بالکل جناب من اے اولے بلیک اینڈ وائٹ، کیا بات ہے جناب اس ٹی وی نی۔ اور پھر جلے اندر انہاں نے مجوان زیادہ ہوئی جانے سن، تو آخنے سن یرا وی ہن نہ کسے کی اندر آون دینے۔ پھر بچے جیڑے ہن او باہر دروازیاں نیاں بنکلیاں جیڑیاں ہونیاں سن نا، انہاں چ کھلی کے تے جناب ڈرامہ تکنا یا فلم تکنی یا تھوڑا سارا وی ٹی وی تکی کننا۔ جناب، اے بڑا سنہری اور بڑا خوبصورت قسم نا دور جیڑا او گزریا۔ ہن تے بہت ساریاں جدتاں آئی گئیاں۔ اچھا جی، اس تو علاوہ تساں تکیا ہوسی بھئی اکے ہی مائی ہور سن جیڑے، او بالکل ہونے سن جناب من تندورے پر، بھئی انہاں تندور یا تے کافی سارا ڈگیا ہونا سی زمینی چ، یا فیر اپر ہی بنایا ہونا سی نے۔ اچھا، ہتھاں نال روٹیاں لانے ہونے سن۔ اس لے فیر اے وی ہے سی کہ ککڑیاں جیڑیاں سن، او گھرے نیاں ککڑیاں تے رنگ برنگیاں ککڑیاں، نسلی ککڑیاں۔ اوہے پانی جیڑا گھرے نا ہونا سی، کدرے وضو کیتا، کدرے ویسے ڈولیا، او ککڑیاں پینیاں ہونیاں سن، بچت کرنے ہونے سن، دانے شانے گھرے نے پائی چھوڑے۔ بکریاں اسے طریقے نال باہر جائی کے تے چرنیاں رہنیاں سن، کوئی شک نہیں ہے کہ نال آپوں وی جانے سن۔ تے کئی دفعہ جے کدے ادھر رہی گیاں نا کدرے، تے اتھے بالن شالن چنی کے تے اتھے چولہا بنائی کے تے روٹیاں چار پکائی کندیاں تے ساریاں سنگیاں ساتھیاں کھائی کندیاں۔ انہاں آکھیا وی کوئی نہیں، ہن ادھر آئے ہوئے آں تے اتھے ہی اساں کھائی کنے آں۔ آپوں ہی جناب من کچیاں پکیاں او روٹیاں جیڑیاں سن، او بالکل کھائی کنے سن۔ بالن سی جیڑا اتھے ہی کسی چوں یا پبی چوں چنی کے نا، تے اوہے نال رکھ کے تے اس کی بالی کنے ساں۔ اور اے روٹیاں جیڑیاں اج وی بے شمار دوستاں کی یاد ہوسن کہ او ماسی جیڑی ہے سی، او روٹیاں لانی ہونی سی، آٹا گھروں کھننے ہونے ساں، تے بہترین قسم نی روٹی او پکائی کے، تے اج وی او روٹی جیڑی ہے او یاد آونی۔ اس باریوں کہ او ٹھنڈی کوئی نہیں سی ہونی، بڑی زبردست روٹی اور وزنی روٹی ہونی سی۔ جس طرح اج اساں گل کرنے آں کہ بھئی 100 گرام والی روٹی لوڑو، کوئی نہیں لبنی، لیکن اے روٹیاں سن جیڑیاں، اے ماشاءاللہ وزنی روٹیاں ہونیاں سن اور لبھی وی جانیاں سن۔ فیر گھرے نے کم کاج وی سارے سن جیڑے خواتین جیڑیاں سن، او بالکل کرنیاں سن جناب من۔ صرف اے نہیں سی کہ بھئی روٹیاں ہی لانیاں رہنیاں سن، لیکن چار دیواریاں کوئی نہیں سن ہونیاں۔ اے تساں تکیا ہوسی کہ اتھے ہی جیڑے کولے تھلے پے ہوئے نا، انہاں چ ہی روٹی سیکی وی کندی گئی، نال ہی لائی وی گئی، اور اسے طریقے نال روٹیاں اے پکنیاں ہونیاں سن۔ اور نال ہی دجی وی رکھی ہوئی ہے، بھئی روٹی کی پرتنا وے اسے اگی چ۔ حالانکہ او کافی سارا بالن پہلے بالی کے تے اس کی جیڑا سی او تتا تندورے کی تائی کنے ہونے سن، تا اس کی دئی کنے ہونے سن، تے او فیر کافی دیر تک جیڑا او اسے طریقے نال گرم ہی رہنا سی۔ بے شمار دوستاں احباباں کی اے پرانیاں روایات اجے بھلیاں نہ ہوسن، کیونکہ اج نی تاریخ جیڑی ہے نا، او یقین کرو کہ کچھ تھوڑے سارے لوک رہی گئے، اس تو بعد تاریخ اپنا ورقہ پرتی چھوڑسی، نویں جدت آئی جاسی، اے یاداں رہ جاسن۔